في سبيل مولانا عبد الرحمن بن محمد الجفري مولانا عائشة مولانا يوسف بن أبي الحسن ثم إلى ركض بالأنفاس الحبيب عمر بن عبد الرحمن العطاس والشيعاني بن عبد الله بارس كبر إرشاد وأثر عباد والبلاد سيدنا مولانا الحبيب عبد الله بن علي بن محمد الحداد صاحب الرادب وعلامة الدنيا الإمام كتب مولانا حبيب عبد الرحمن الفقيه كتب مولانا عمر الشادري وكتب حبيب سلم الشادري سلم الشادري والكتب حبيب عبد الله الشادري كتب مولانا حبيب محمد أحمد قلب التريم والدار علي عبد الرحمن الدباعي أهل السنة الشيخ جعفر بزنجي والإمام كتب مولانا حبيب علي بن محمد الحفصي سيد بدر رسول فرحي والإمام كتب مولانا حبيب علي بن بكر الفقيه صاحب مولد محمود كتب مولانا حبيب عبد الله بن أبي شهاب ابنه مولانا حبيب علي عين الله شاب رسولهم مفرحهم وثم إلى الإمام كتب مولانا أبو بكر بن محمد السقاف كتب مولانا أبو بكر بن عمر بن يحيى والإمام كتب مولانا أبو بكر محمد السقاف ابنه مولانا السقاف بن السقاف ثم إلى الإمام جعفر بن سخر السقاف ثم إلى الإمام كتب مولانا جعفر بن سخر السقاف ثم إلى الإمام الحبر شيخ الشريعة والطريقة والحقيقة سيدنا مولانا الحبيب عبد القادر بن أحمد بالفقيه ونجره شيخنا عمر بروحه سيد الوالد سماحة الأستاذ الإمام الحافظ المسند الكتب الدكتور سيدنا مولانا الحبيب عبد الله بن عبد القادر بن أحمد بالفقيه رضي الله عنه وصلهم وفرحهم ثم إلى الإمام مولانا الحبيب حامد بن حسن مولانا الحبيب إبراهيم الحفشي ثم إلى الشيخ عبيدة الشيخ أرميا الشيخ سعد بن كرمية ثم إلى الشيخ محمد أرشد البنجري الشيخ مولانا صمد الفلمبان نتو سانغول ثم إلى الشيخ خصوصا مولانا الحبيب عثمان بن عبد الله بن عاقل بن يحيى خاصة صاحب صفات 20 وأصوله وفروعه والمنتسبين إليه أجمعين ثم إلى أرواحه ثم إلى الإمام قطب الغوث في هذا الزمن مكافة الأقطاب وأوتاد أبدال أهل الدرك وكافة أولياء الذنبل وكافة الأقطاب وكافة أولياء وكافة الأولى ثم إلى جميع أقطاب أفضل أبدال وأهل النقبة أهل الدرك وكافة أولياء الذنبل والشبايك والباكي والمعلى والفرد والبدور وكافة الأولياء تعالى أجمعين من مشارق الأرض لمغاربها برها بحرها بأن الله قد سرهم بالجنة يدعو علينا وينفعنا أولادنا وبناتنا زوجاتنا زوجاتنا أخينا أخواتنا هبانا أهل جرتنا أهل كرادنا من أحسن إلينا ولمن أوصانا وتوصانا بدعاء لجميع المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات الحاضرين الحضرات والغائبين والغائبات من بركاتهم وأسرارهم وأنوارهم وعلومهم وإمداداتهم وإشاراتهم وزراتهم ودركاتهم دركاتهم ونفحاتهم في الآخرة ويجعلنا من حزبهم ويرزقنا محبتهم ويتوفنا على ملتهم وشرف ذمراتهم وما إلى أرواح والدina sebutkan masing-masing kuitan kita yang sudah meninggal guru-guru kita, kainini kita dan sanak pemilihan daitolan kita sebutkan dalam hati masing-masing la ruhi sayyidul bersama ummi syarifana sayyidul syekh muslim hubab sayyidina sayyidul jafar sayyidina akhir man huwa walid ina maulana hayy umma nahnu syahid wala hayy Husin Muhammad Adam Muhammad Abu Bakar Syekh Abu Bakar wal arwah walidina wa walidikum wa syayikhina wa syayikhikum amwatina wa amwatikum wa masyayikhina wa masyayikhikum amwatina wa amwatikum wa halatikum wa jadatina wa jadatikum وأمات المسلمين عما أن الله تغشاهم برحمة والمغفرة ورضوان وارفع درجة عليين نشأل صالحهم بأن الله يغفر لهم ويرحمهم وبنيت أن الله يغفر ذنوبنا ذنوب آبائنا أمهاتنا مشايخنا أولادنا بناتنا نحب أن نسلم أجمعين والذنوب الكبائر والصغائر تبنا إلى الله تبت النصوح من ترك الصلاة من تقصير فيها تبنا إلى الله تبت النصوح من ترك الزكاة من تقصير فيها تبنا إلى الله تبت النصوح من جميع من ظلم الخلق تبنا إلى الله تبارك النصوح من جميع المعاصي والذنوب صغيرها وكبيرها ظاهرها باطنها قولا فعلا سرا وجهرا واغفر ذنوبنا واستر عيوبنا واشف قلوبنا واقضي حوائجنا من حوائجنا حوائج الآخرة ويرزقنا رزقا حلالا طيبا واسعا مباركا علما نافعا رزقا حسيا ومعنويا وذرية صالحة ذكورا علماء عاملين راشخين في علم واليقين وبجاه طه الأمين ورزقنا الحبك وحب من أحبك وحب من يقرب إلى حبك جعل حبك أحب إلينا من الماء البريد وارزقنا لذة النظر إلى وجهك الكريم مسوك إليك وبنيت أن الله يشفي أمراضنا وأمراض أولادنا وبناتنا زوجاتنا زوجاتنا أخينا ونحب أن نسلم أجمعين وأمراض أولادنا
أمراضنا أمراض القلوب أمراض القلوب أمراض القلوب أمراض الباطن أمراض ظاهر الباطن أمراض ظاهر الباطن أمراض أرواح أمراض أرواح شفاء تاما عاجلا لا يغادر سقما ولا علما ولا عن لا فيخ عافية وبنيت أن الله يا شافي يا كافي يا حميد يا مجيد ارفع عنا كل تعب شديد واكفنا من الحد والحديد والمرض الشديد وجعلنا النور من نورك وعنز من عزك النصر من نصرك وبهاء من بهائك وعطاء عطائك هرسنا هرسك تأييد تأديك يا ذا الكرام يا ذا المواهب العظام نسألك أنت المشهد الخلق البر وبنيت أن الله افتح علينا ولدنا وبناتنا وزوجتنا ونحب أن نسلم أجمعين فتوح العارفين وافتح علينا فتوح العلم فتوح في فهم معنى لا إله إلا الله محمد رسول الله فتوح في العمل الشارع تركت حاجات وبنيت أن الله أهلك الكفرة واليهود والمجوس والمبتدع والمشركين والظالمين وعاداك وعداء الدين اللهم اجعلهم كما جعلت لأصحاب الفيل وزيانيس وقومونيس اللهم اجعلهم كما جعلت لأصحاب الفيل فاجعلهم كعصف مأكل اللهم مزقهم كل مزقته لأعدائك انتصارا لأنبيائك رسولك أوليائك وعبادك المظلومين إنك عن كل شيء قدير وبإجابة جدير وبنيت أن الله ينور قلوبنا أرواحنا بنور معرفتك ومحبتك وبنيت الله طول عمرنا وعمرهم جميعا وعمر أبينا أمهاتنا ما شئنا ولنا نحب أن جميع أولياء تعالى الصالحين وأولياء الصالحين من كثير الحمد لله إلى فوق المعى فوق أمر لصابي وأمر شافيخ عافية وبنيت أن الله ينور قلوبنا وينور قلوبنا أرواحنا بنور معرفتك ومحبتك وتحيي السماء جوارحنا بنور عبادتك ولزوم طاعتك ودوام خدمتك وأن ترزقنا حسن القيام بحقك وتملأ أيدينا طيب رزقك وتشملنا بخفي رأفتك وتملكنا زمام أنفسنا حتى أكودها إلى ما في رضاك ونيل القرب منك وطهرنا من نجس المخالفة والغفلة والشهوات وآتنا رحمة من عينك وعلمنا من لدنك علما وهب لنا حكمة وحكمة وعافنا يا رب من سخطك وغضبك جميعا وإبلائك وفدنا أولادنا وبناتنا وزوجتنا نحب أن نسلم أجمعين وأحفظنا يا رب من شر العين من شر الشيطان من شر السلطان من شر الهوى من شر النفس من شر توارك الليل والنهار من شر الليل والنهار إلا طارق يترك بخير إنك على كل شيء قدير من شر السحر ومن شر الفرق من شر حاسد إذا حسد وشرورهم ومن الشرور كلها من جميع البلاء والوباء والابتلاء والأمراض والأسقام من جميع البلاء في الدنيا وعذاب الآخرة وعذاب القبور ومن جميع البليات والعقوبات والأذيات والمحن وعاذنا يا رب من مضلة الفتن ما ظهر منها وما بطن وجعلنا يا رب من الذين لا يريدون علوا في الأرض ولا فسادا وهب لنا فضلا عظيما وكفر عنا سيئاتنا وادخلنا مدخلا كريما أرحم الراحمين وأن تقضي لنا أحبائنا والمسلمين حاجات في الدنيا الآخرة حاجات زيارة مكة والمدينة حاجات زيارة رسول صلى الله عليه وسلم حاجات رأى النبي صلى الله عليه وسلم يقظة أو من قبل الموت حاجات حسن الخاتمة عند الموت وتعجلنا بالمطالب وتبلغنا جميع المقاصد ولا منك عن كل شيء قدير وبإجابة الجدير وبنية الله علانية الفتوح والمنوح والرسوح وطبة النسوح وصلاح الجسد وصلاح الأرواح وصلاح الحال وصلاح الظاهر الباطن وصلاح القلوب والقوالب وحصول على كل مطالب بجاه سيدنا محمد وسيدنا الإمام علي بن أبي طالب وكافة آله اللطائف وأصحاب ذوي المناكب على هذه النية وكل نية صالحة جامعا كاملا شاملا خير الدنيا والآخرة وزيادة ومحبة وعلى من ورجالنا وأشرفنا الصالح وعلى من وشيخنا أمر بروح سيد الوالد سماحة الأستاذ الإمام الحافظ المسند الكتب سيدنا مولانا الحبيب عبد الله بن عبد القادر بن أحمد بالفقيه وعلى من ونبينا في أمته وإلى حضرة النبي محمد صلى الله عليه وعلى آله وصحبه وسلم. الفاتحة. ألا يا الله بنزرة من العين الرحيمة تداوي كل ما بي من أمراض سقيمة. ألا يا الله بنزرة عين الرحيمة تداوي كل ما بي من أمراض وكن راض بما قدر المولى والدبار
ولا تسخط قد الله رب العرش الأكبر ألا يا الله عين الرحيمة تداوي كل ما به سكينة كن صابر وشاكر لا يا الله بنظرات كن فائز وظافر لا يا الله بنظرة ومن أهل السرائر لا يا الله بنظرة رجال الله من كل ذي قلب منور مصفى من جميع الدنس طيب مطهر ألا يا الله بنظرة عين الرحيمة تداوي كل ما به أمراض سكيمة ولكن حسبي الله لا يا الله بنظرة وكل الأمر لله لا يا الله بنظرة ولا يبقى سوى الله لا يا الله بنظرة ولا يبقى سوى الله لا يا الله بنظرة توبى ثم توبى ومنها وهذر ألا يا الله بنظرة من العين الرحيمة تداوي كل ما بي من أمراض سقيمة لا يا الله من العين الرحيمة تداوي كل ما بي من أمراض منازل غير سادة لا يا الله بنظرة للناس قادة لا يا الله بنظرة محبتهم سعادة لا يا الله بنظرة ورؤيتهم عبادة لا يا الله بنظرة وذكرهم إجابة لا يا الله بنظرة ألا يا باخت منذرهم بسيدك وانذار إليهم محسن كله مطلوبه تيسر ألا يا الله من العين الرحيمة تداوي كل ما به من أمراض سقيمة اللهم صل وسلم وبارك عليه وعلى السلام عليكم warahmatullahi wabarakatuh. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahi rabbil alamin. Hamdan katsiran tayyiban mubarakan fihi ala kulli hal. Allahumma salli wa sallim ala sayyidina Muhammadin wa ala ali sayyidina Muhammad salatan tawfiru biha dhunub wa tuslihu bihal qulub wa tantaliku bihal usub wa talinu bihas su'ub wa ala alihi wa sahbihi wa man ilaihi mansub amma ba'du. Puji syukur kehadirat Allah subhanahu wa ta'ala atas segala limpahan nikmat dan rahmatnya yang senantiasa selalu diberikan kepada kita, yaitu nikmat iman, nikmat Islam, nikmat kawak ma'amalakan. Nikmat iman, nikmat Islam, nikmat dapat melaksanakan ibadah, nikmat dapat istiqamah di dalam menuntut menghadiri majlis-majlis ilmu, nikmat dapat melaksanakan bacaan zikir dan sholawat kepada Nabi Muhammad
Selain itu kada usah melangkah kemana-mana, di rumah aja baca Quran, duduk membaca sholawat, karena di dalam hatinya sudah penuh kalimat la ilaha illallah. Kalau kada ada kewajiban syar'i, kada usah keluar daripada rumah, kecuali ada kewajiban syar'i berdagang. Punya kada ada kewajiban syar'i, duduk di rumah baca Al-Quran, ujar hati yang terdapat kalimat la ilaha illallah. Kada usah nongkrong, duduk nongkrong yang kada ada
sesuatu perkara yang wajib, yang mustahil, yang jais. Allah Ta'ala tahu dengan dirinya seorang bahwasanya Allah Ta'ala itu Tuhan. Allah Ta'ala tahu sesuatu yang mustahil, dan Allah Ta'ala mengetahui sesuatu yang wujudnya jais, baik belum wujud maupun akan wujud, sedang wujud maupun sudah wujud, tahu seberataan. Jadi kalau kita mengalami sesuatu apapun, baik itu kenikmatan ataupun itu kesusahan, kita langsung ingat kepada Allah bahwasanya Allah lebih tahu keadaan kita. Ketika kita senang, kita jangan lupa kepada Allah, sebab Allah tahu kita itu lagi senang. Bersyukurlah kepada Allah dan bagilah kesenangan itu kepada orang yang susah. Bagi, sebab engkau itu diketahui oleh Allah dalam keadaan senang. Kemudian ketika kita susah pun kita ingat kepada Allah. Jangan kita salahkan manusia, tapi kita ingat kepada Allah, sebab yang memberi kesusahan itu adalah Allah. Karena Allah Ta'ala tahu kesusahan kita, karena Allah Ta'ala tahu, maka kita mengadulah kepada Allah, memintalah kepada Allah agar dilepaskan daripada kesusahan dan diberikan keberkahan di dalam kesenangan. Mustahil jahil, mustahil Allah Ta'ala itu jahil
bagaimana cara kita meluruskan bagi kita sendiri, meluruskan agar jangan terbawa, terkontaminasi dengan kalimat itu. Atau mungkin kita mau memberi tahu kepada teman kita sendiri atau saudara kita sendiri, janganlah engkau menulis itu, karena itu adalah kekeliruan yang sangat fatal. Baik, maka jawabnya begini. Ketika kita tahu bahwa kalimat
siapa yang mengenal akan dirinya, maka ia akan mengenal akan Tuhannya. Jadi yang anak ulun tanyakan ini, dari segi apa kita bisa mengenal diri kita gitu, nah, atau dari segi akhlak, atau dari segi apalah sejenisnya kita, ya gitu aja yang anak ulun tanyakan. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Dari segi mana ya, kita untuk memahami tentang mengenal diri kita dan tentang mengenal Allah? Apa dari sisi akhlak, atau ibadah, atau perbuatan, atau amal soleh, atau apa yang kira-kira kami bisa pahami? Baik. Man arafa nafsahu, ini kalimat yang sangat enteng diucapkan, tapi sangat berat untuk dipahami. Man arafa nafsahu, barang siapa yang mengetahui dirinya, faqad arafa rabbahu, maka dia akan tahu, kenal dengan Tuhan. Kita ingin tahu diri kita ini siapa, sebetulnya itu masalah yang mudah, tapi untuk diamalkan sedikit berat. Contoh, jawabannya gini, man arafa nafsahu, barang siapa yang tahu dirinya makhluk, faqad arafa rabbahu, maka dia akan tahu, ya, yaitu Allah adalah kholiknya. Barang siapa yang tahu dirinya makhluk, maka dia akan tahu siapa kholiknya. Adapun ingin mengetahui diri kita makhluk, pernah kita jelaskan kemarin, ciri-ciri makhluk ada berapa? Supaya kita tahu bahwasannya kita ini makhluk, kita harus tahu ciri-cirinya makhluk. Ciri-cirinya makhluk ada 5. Pertama, bersusun-susun, bahasa Arabnya juz'un. Bersusun-susun, ada atas, ada bawah, ada depan, belakang, kanan, kiri, bersusun-susun. Kedua, tahayyus, bertempat. Kita ini bertempat. Ketiga, jihatun, berarah. Keempat, zamanun, berwaktu. Kelima, ya, yattasifu bisifatin harakat au sukun, bersifatan dengan sifat gerak atau diam, salah satu. Nah, dengan mengetahui ciri-cirinya makhluk, maka kita akan mengenal diri kita makhluk. Ciri-ciri makhluknya sudah tahu, ada 5. Bersusun-susun, bertempat, berwaktu, ya. Bertempat, berarah, berwaktu. Terkena waktu kita, lahirnya tanggal berapa, ya, terciptanya tanggal berapa, kemudian bersifatan gerak atau diam. Itulah ciri-ciri makhluk. Setelah kita mengenal diri kita ini makhluk, dikarenakan kita mengenal ciri-ciri kita, maka kita akan mengenal siapa kholik. Bagaimana langkah untuk mengenal kholik? Mudah lagi. Langkah untuk mengenal kholik, ya, kita tahu bahwasannya yang menciptakan dengan yang diciptakan tidak sama. Kalau yang diciptakan yaitu makhluk mempunyai ciri-ciri 5, kalau yang kholik yang menciptakan yaitu Allah tidak mempunyai ciri-ciri 5. Berarti Allah tidak bersusun-susun, berarti Allah tidak bertempat, berarti Allah tidak berwaktu, berarah, berarti Allah tidak berwaktu, berarti Allah tidak bersifatan gerak dan diam. Sampai di sini kita sudah, ya, mengenal siapa diri kita dan mengenal siapa Allah. Untuk kedalamannya lagi, untuk mengenal Allah, maka kita pelajari sifat 20. Demikian.
Jawabannya kira-kira jelas tidak? Sudah cukup jelas? Nah, baik. Ya, dengan adanya pertanyaan dan jawaban ini mudah-mudahan memberikan kita semangat lagi untuk bersemangat untuk belajar, dan mudah-mudahan kita diberikan oleh Allah Ta'ala dibukakan oleh Allah Ta'ala ilmu, yaitu ilmu tauhid, ilmu ma'rifat, ilmu tasawuf dan ilmu fikih, dan dimudahkan oleh Allah Ta'ala untuk mengamalkannya. Amin ya rabbal alamin. A'udzubillahi minasyaitonir rajim. Bismillahirrahmanirrahim. Allahumma shalli wa sallim ala sayyidina Muhammadin wa ala ali sayyidina Muhammad. Rabbana anfa'na bima 'allamtana rabbi 'allimna alladhi yanfa'una rabbi faqihna wa faqih ahlana wa qarabatin lana fi dinina wa ahli al-kutubi wa dzakar rabbi wafiqna fiqhum lima tartadi qawlan wa fi'lan karama warzuqil kulla halalan daima khilatan ma nukhda bil khair wa nukfa kull syarr. ربنا صلح لنا كل شؤون وأكر ربي رضا منك العيون واقض عنا ربنا كل الديون قبل أن تأتي النصر المنون واغفر واستر أنت أكرم من ستر وصلاة الله تشر المصطفى الحق يدعانا والوفاء بكتاب فيه للناس شفاء وعلى الآل كرام شرفا وعلى صحب مصاب الغرار اللهم اهدنا بهداك واجعلنا مما يسارع في رضاك ولا توالينا وليا سواك ولا تجعلنا ممن خلف أمرك وعصاك وحسبنا الله ونعم الوكيل ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم صلى الله عليه وسلم محمد وعلى آله وصحبه وسلم الحمد لله رب العالمين. تقبل الله منكم.